امت احمد نبی، دوستدار ہمایارم تا بہ اولاد علی۔ مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ بعد از کلام سامعین کرام، اللہ رب العزت جل جلالہ و عم نوالہ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ہک مقام توں ترے آیات بینات متصل تلاوت کرݨ دا شرف حاصل کیتا۔ دعا خلاق عظیم آیات بینات دا صحیح مفہوم، معانی مطالب، ترجمہ، تفسیر، تشریح سݨاوݨ دی اللہ کامل توفیق نصیب فرماوے۔ وحدہ لا شریک دی ذات پاک اڄ دی اے مقدس سالانہ محفل میلاد مصطفیٰ علیہ التحیۃ والثناء دے حوالے نال انعقاد کرنا اللہ جملہ منتظمین حضرات واسطے مبارک فرماوے۔ اللہ ایکوں توشہ آخرت بݨاوے۔ رب دی ذات پاک آقا کریم دی سچی، کامل، سوہݨی محبت عطا فرماوے۔ اللہ کریم دی ذات پاک جتنے عشاق دور دراز توں ایں جگہ دے اتے پنڈال وچ آقا کریم دے ذکر اقدس دی سماعت واسطے تشریف گھن آئے وے، اللہ تہاݙے تمام دے قدم قدم تے نیکیاں، اجر و ثواب عطا فرماوے۔ قبلہ ڈاکٹر صاحب و برادران، صاحبزادگان اور محلے داران، اہلیان محلہ، دامے درمے سخنے قدمے جیڑھے طریقے نال محفل دے اندر شرکت کیتی نے، کہیں تمبو لائے ہوسن، کہیں لائٹنگ اچ اہتمام کیتا ہوسی، کہیں سٹیجاں لائیاں ہوسن، بلکہ میں ایں طریقے نال آکھاں چا، جیڑھے اپݨے پیاری نندر چھوڑ تے آقا کریم دے ذکر اقدس واسطے لنگھ ہن، آخر او وی تاں شریک تھئے ٻیٹھے ہن۔ اللہ تہاݙے آوݨ کوں مبارک فرماوے۔ اللہ دی ذات پاک ساکوں پاک نبی دی کامل محبت نصیب فرماوے۔ اسٹیج دے اتے مشائخین عظام، آقا سئیں دی اولاد پاک، امجاد پاک، احفاد پاک، پیر طریقت، رہبر شریعت، منبع فیوض و برکات، آل نبی، اولاد علی، جگر گوشہ بتول، سیدی و مرشدی و سندی پیر سید محمد اعجاز حسین شاہ صاحب بخاری زید مجدہ، ذی محترم، ذی قدر، مقتدر علماء کرام، اساتذہ عظام، حفاظ کرام، قراء حضرات، ثنا خوان حضرات، ائمہ مساجد، معلمین، متعلمین اور پس پردہ سماعت فرماوݨ والیاں ماواں، بہناں، بیٹیاں، اللہ تعالیٰ سب دی حاضری کوں قبول فرماوے۔ وحدہ لا شریک دی ذات پاک نے اپݨے مقدس کلام قرآن مجید فرقان حمید دے اندر مومناں دے اوصاف بیان کیتے اور خالق دی ذات پاک نے انہاں دے وصفاں کوں اور انہاں دے اوصافاں کوں بیان کیتے کہ جنہاں نے دل نال میݙے سئیں دا کلمہ پڑھے اور جنہاں نے اپݨی زبان دے نال اقرار کیتا کہ اساں دنیا دے اندر نہ کہیں رنگینی کوں منینے ہیں اور نہ ہی کہیں بلند و بالا قد و مات والے انساناں کوں منینے ہیں۔ اساں تاں اوں ذات کوں منینے ہیں جیڑھی اڄ تک اکھ نال نظر وی کائنی ہے۔ اور اساں اپݨی زبان دے نال اقرار کرینے ہیں کہ او ذات اڄ وی موجود ہے اور او ذات سچی ذات ہے۔ خالق دی ذات پاک فرمیندن، اگر تساں میری ذات دے اتے اتنا ایمان رکھ چکے وے اور تساں دا یقین کامل تھی چکے کہ واقعی ایں جہان کوں چلاوݨ والا ہک مالک تے خالق ہے، او میں رب تہاکوں مژدہ ݙیواں اور میں رب دی ذات پاک تہاݙے اتے انعاماں دی بارش کراں۔ اللہ کیا انعام ݙیسو؟ دولت دی شکل اچ ݙیسو، مال دی شکل اچ ݙیسو، سیم و زر دی شکل اچ ݙیسو؟ خالق دی ذات پاک نے فرمایا، تہاکوں دولت تاں نہ ݙیساں، مگر تہاکوں مال تاں نہ ݙیساں، مگر قیامت تک تہاکوں میں رب ایمان والا آپ آکھساں۔ اور میں رب دی ذات پاک تہاکوں ایمان دے لقب نال ملقب تاں کریساں کہ تہاݙی زبان آئی تے کلمہ میݙے محمد دا ہے۔ جݙݨ وی کوئی شخص اپݨی زبان دے نال آقا کریم دی غلامی دا قلادہ پا گھندے اور اپݨی زبان دے نال اقرار کریندے اور دل دے نال تصدیق کریندے، وحدہ لا شریک دی ذات پاک نے فرمایا، ول اوندے ایمان دی گواہی میں خدا آپ۔ قرآن مجید اچ اللہ دی ذات پاک نے فرمایا، ان الذین، او لوگ، قالوا، جیڑھے آہدن، رب، پالݨ والا، نا، ساݙا۔ سبحان اللہ۔ ان الذین، او لوگ، قالوا، جیڑھے آہدن، رب، پالݨ والا، نا، ساریاں دا، یعنی ساݙا، اللہ، اللہ ہے۔ اللہ فرمیندن، میں رب انہاں نال مخاطب ہاں جنہاں اپݨی زبان دے نال آکھے کہ ساݙا پالݨ والا اللہ ہے۔ اللہ ول کیا کرن؟ فرمایا، ثم استقاموا، ول ایندے اتے ڈٹ ونڄن، ول ایندے اتے پکے تھی ونڄن، ول قدماں وچ لغزش نہ آوے، ول قدم ڈگمگاون نہ، ول دنیا دی کوئی طاقت اگر انہاں کوں خریدݨا چاہوے، ول انہاں دا مل نہ لا سڳے۔ ول دنیا دی کوئی قیمت انہاں کوں گھنݨا چاہوے، مگر کوئی اوندا مل تے اوندی طاقت لا ہی نہ سڳے۔ اللہ سئیں ول او کیا کرن؟ رب دی ذات پاک فرمائے، جیڑھا بندہ ایں چیز دے اتے ڈٹ ویندے اور استقامت چا گھندے، آکھ ݙیندے، میݙا بال ہی بیکا کوئی نہیں کر سڳدا، میکوں کوئی جھکا نہیں سڳدا، میکوں کوئی خرید نہیں سڳدا۔ ہک پاسوں تساں پلڑے چ سونا چا رکھو اور ٻئے پاسوں پہاڑ چا رکھو، پہاڑاں دی مقدار دے برابر تساں میکوں سونا ݙیو، میں تہاݙے سونے کوں لت مریساں، مگر رب دا دامن کینا چھوڑیساں۔ ول خالق دی ذات پاک نے فرمایا، جݙݨ ایہو جیہاں بندہ میݙی پاک بارگاہ وچ ہیں چیز دے اتے ڈٹ ویندے اور اپݨے قدماں دے اتے استقلال چا کریندے اور ول مستقل تھی تے کھڑا رہندے، خالق دی ذات پاک نے فرمایا، ول او کلہا کینا ہوسی، تتنزل علیہم الملائکۃ۔ اللہ دی ذات پاک فرمیندن، ول اوں بندے کوں کلہا نہ چھوڑیساں، بلکہ اپݨے فرشتے ہی اوندے نال بھیجیساں۔ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ وچ صحابہ کرام نے عرض کیتا، یا رسول اللہ، کیا صرف ہوں بندے دے نال رب دے فرشتے موجود ہوسن کہ جنہاں اپݨی زبان دے نال اقرار کیتا ہوسی؟ بلکہ نہیں۔ سرکار دی ذات پاک نے فرمایا، اگر تساں چاہندے وے کہ ہر ویلے تساں فرشتیاں دی نگرانی وچ رہو اور تہاݙی حفاظت رب دے فرشتے کرن، آؤ، میں مصطفیٰ کریم دی ذات پاک دا فرمان ہے، تساں فرض نماز دے بعد ہک آیت پاک دی تلاوت چا کرو، تہاݙی نگہبانی کرݨ والے میݙے فرشتے ہوسن۔ صحابہ نے عرض کیتا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، او آیات بینات کیڑھی ہے؟ تہاݙے میݙے مصطفیٰ کریم دی ذات پاک نے فرمایا، او آیت پاک آیت الکرسی ہے۔ اللہ اکبر۔ او آیت الکرسی ہے، کیونکہ آیت الکرسی قرآن مجید دا جز ہے، اور اللہ دی ذات پاک نے قرآن مجید دا ہک ٻیا جز بݨائے، جیکوں سورۃ فاتحہ آہدن، اور ٻیا قرآن دا ہک جز ہے، آیت مبارکہ ہے، جیکوں شاہد اللہ آہدن، اور ٻئی قرآن مجید دی ہک آیہ مبارکہ ہے، جیکوں قل اللہم مالک الملک آہدن۔ اے چار مقام ایہو جے ہن، جݙݨ لوح محفوظ توں آقا کریم دے قلب اطہر دے اتے آندے پئے ہن اور سرکار دی ذات پاک دے جسد مبارک دے اتے وارد تھیندے پئے ہن، تاں انہاں فرشتے دے سامݨے آہ و بکا کیتی ہئی اور اے رو پئے ہن۔ فرشتیاں پچھا، تہاکوں نبی دے سینے دی نسبت پئی ملدی ہے تے تساں روندے کیوں پئے وے؟ اور تہاݙے سینے دے وچوں اتنی آہ و بکا کیوں ہے؟ انہاں کہ اصل دے ایں وجہ واسطے نہیں سے روندے پئے کہ لوح محفوظ توں نبی دے دل تے ویندے پئے ہیں، ایں وجہ واسطے ویندے پئے ہیں۔ اے آیات بینات انہاں لوکاں دے سامݨے تک وی ویسی جنہاں کوں قدر ہی کائنا ہوسی، جنہاں کوں پتہ وی کائنا ہوسی، جنہاں کوں انہاں مقام دی اہمیت ہی کائنا ہوسی، حتیٰ کہ اللہ دے پاک محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے قلب اطہر دی جݙݨ انہاں مقاماں کوں نسبت مل چکی ہئی، تاں ول آقا دی ذات پاک نے جݙݨ دی انہاں دی فضیلت، انہاں دی برکت اور انہاں دا انداز اپݨی امت کوں ݙتے، ول او امت ہی اوں وقت تک مسجد دے وچوں قدم نہیں چیندا جب تک آیت الکرسی دی تلاوت نہیں کریندا۔ اللہ اکبر۔ اور آیات الکرسی دیاں فضیلتاں کوں بیان کرݨ والا اے کائنات دا جوان تاں جھوٹا ہئی، مگر اللہ دی ذات پاک نے فرمایا، کوئی ݙر نہیں، اپݨی ذات اچ جھوٹا ہے نا، مگر میݙا قرآن تاں سچا ہے نا۔ اللہ اکبر۔ اے کس وقت آئی ہئی اور کݙݨ آئی ہئی اور کیڑھے مقام تے آئی ہئی؟ نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی عظمت دوں میں لاتعداد سلام پیش کراں کہ جیندے ذکر واسطے حالی تک ٻال چھوٹے چھوٹے ہی جاڳدے ہن۔ اللہ اکبر۔ شاید میرا دل تاں تھوڑا جیہاں ٹٹا ہی ودا ہئی، اور غالباً ساری ݙیہاڑ روڈ دے اتے پھر پھر کے آخر بندہ جو تھیا، انسان جو تھیا، تھک تاں پوندے، مگر ایں ٻال دا جذبہ ݙیکھ کے میکوں پتہ ایویں چلدا پئے جے اساں ہی آکھ ݙتوسے تھک ڳیوسے، انہاں ٻالاں کوں کون سنبھلیسی؟ انہاں ٻالاں دی حفاظت کون کریسی؟ اور انہاں ٻالاں نال پیار کون کریسی؟ شکر تے الحمدللہ، شالا کرے ساݙیاں تاں زندگیاں ہی انہاں جواناں کوں لڳ ونڄن، تاکہ اے جیلے وݙے تھیون، اے وی اپݨے ویڑھے اچ ٻہہ تے آہدے ٻیٹھے ہوون، زبان ساݙی ہوسی تے ذکر آمنہ دے لال دا ہوسی۔ نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات پاک نے سیدی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سئیں دی ذات پاک کوں فرمایا، آپ نے فرمایا، مال غنیمت دا ڈھیر سارا مال جمع تھیا ہے، اور میں مصطفیٰ کریم دی ذات پاک دا، اے ابو ہریرہ، فرمان ہے کہ اوں مال دی ونڄ کے تساں حفاظت کرو۔ یا رسول اللہ، ایں مال دی حفاظت کیوں کروں؟ سرکار دی ذات پاک نے فرمایا، متݨ کوئی چور ایں مال کوں چورا نہ ونڄے۔ کیا اتھاں آکھا ویندے، مال تاں چوری اتھاں تھیسی نا جتھاں چور پاتے ویسن۔ کیا سئیں دے زمانے اچ ہی کوئی چور ہن؟ کیا آقا کریم دی زمانہ اقدس دے اندر وی کوئی مال چوری کرݨ والے ہن؟ اگر کائنا ہن تاں سرکار دی ذات پاک نے حضرت ابو ہریرہ کوں اوندی خدمت اتے مامور کیوں کیتا ہئی کہ تساں اوں مال دی حفاظت کرو؟ آقا دی ذات پاک ݙسݨا چاہندن، مال پیا ہووے، کݙاں غفلت دی چادر پا تے نہ سماہے، کݙاں غفلت دی چادر پا تے نہ سماہے، خیال کرائے، اپݨے مال دی حفاظت آپ کرائے۔ اللہ اکبر۔ حضور، وجہ کیا ہے؟ سرکار دی ذات پاک نے فرمایا، مال دی حفاظت کرݨا میݙے محمد دی سنت ہے۔ اللہ اکبر۔ اے کݙاں نہ گمان کیتا کرو، مال پئے، ایکوں اساں اللہ دے سپرد کر ݙتے سے۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سئیں فرمیندن، میں جیلے اوں مال تک پہنچا، میں پہرا ݙیندا کھڑاں، مگر میں سوچیندا کھڑاں، آخر کار ایں زمانے چ کوئی چور پاتے ویندن، جیڑھا زمانہ ہی سچا اور جیڑھا زمانہ ہی محمد دا، اور جیڑھی نسبت ہی مصطفیٰ دی ذات پاک نال ہووے۔ آپ فرمیندن، بس میں بڑے طنز و مزاج دے نال اور چوک و چوبند تھی کے اور بڑی ہوشیاری دے نال میں مال دے اتے پہرا تے حفاظت کھڑا کرینا ہم۔ بس میں جو اپݨی پشت ہک پاسے کیتی ہے، کیا ݙٹھے میں، ہک چور آئے تے مال ٻوری وچ بھریندا پئے۔ میں اوکوں گرفتار کیتا، پکڑا۔ میں کہیا، تیکوں نہیں پتا، اے مال میݙا نہیں، اے مال اللہ دا ہے تے رسول دا ہے۔ اوں آکھیا، میں چیندا تاں تہوں پیاں۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرے لڳݨے چاہیدے ہن۔ میں نعریاں دے حقدار اچ ہاں اور میں نعریاں دے حق اچ ہاں، مگر کوشش کرو، تہاݙی تھکاوٹ میں ݙیہدا کھڑاں۔ اللہ اکبر۔ میں آندا پیاں ہم، کاکے کجھ ویندے پئے ہن اور میں اجازت تے کھڑا، میکوں پئے آہدن ٻیٹھے ٻیٹھے تھک ڳئے۔ اللہ اکبر۔ تہاݙی تھکاوٹ جے میں محسوس نہ کریساں تاں ٻیا کون کریسی؟ اللہ اکبر۔ مومن دی مثال ایہو کجھ ہوندی وے، اگر ایندے جسم دے ہک حصے کوں تکلیف تھیوے تاں سارے جسم کوں تکلیف تھیندی وے۔ ہک مومن کوں کجھ تھی ونڄے تاں اللہ اکبر، تکلیف تاں ساریاں کوں تھیندی ہے۔ میں چاہنا اگر تساں حالت نوم وچ ہی سݨ گھدا نا، سویرے تساں دفتر وچ ٻیٹھے ہوئے، اگر تساں سٹیمپ لاوݨی ہووے تے تساں اتھاں سٹیمپ نہ لا سڳو، ݙساؤ تاں سہی، اوندا ذمہ وار میں نہ ہوساں۔ ہیں؟ تساں اگر کہیں کوں بقایا ݙیوݨا چاہو، ݙیوݨا چاہو تساں 50 تے ݙے ٻہو 100، تہاݙا گھاٹا جیڑھے آسی، اوندا ہی تے ذمہ وار میں ہوساں۔ یارو، میں کلھا ہاں، میں کیندا کیندا جواب ݙیساں؟ اڄ رات دے 2 وڄے تک اگر نبی دے غلام ٻیٹھن اور اتھاں تساں 500 بندہ ٻیٹھے وے، اگر میں 1 گھنٹہ للو پتھو سݨاواں تے 1 گھنٹے دے اندر تساں 500 بندہ ٻیٹھے وے، تہاݙے 500 گھنٹے دا میں ذمہ وار ہاں۔ اللہ میݙے کول پچھ گھدا، احمد رضا، اے 500 بندہ تیݙے ذمے ہئی، 500 گھنٹے دا جواب ݙے، انہاں دے دامن اچ کیا پاتا؟ اڄ میکوں جواب ݙے، انہاں دے دل اچ کیا پاتا ہاوی؟ میں رب دی پاک بارگاہ اچ کیویں سرخرو تھیساں؟ مولا، میں تاں تیݙی پاک بارگاہ دے حکم دی تعمیل کر تے پہنچا ہم، مگر سرخ تھیوݨ واسطے تہاݙی خدمت اچوں نقل مار تے رب دی پاک بارگاہ اچ اتنا کجھ عرض کر ݙیساں، 1 گھنٹے وچ جتنا کجھ ݙتا ہم، یا زبان توں قرآن کھڑا پڑھدم یا میں محمد دا فرمان کھڑا پڑھدم۔ آپ نے فرمایا کہ جس وقت اوں چور کوں میں پکڑا تاں میݙیاں منتاں ہی کرݨ لڳ ڳیا، سماجتاں ہی کرݨ لڳ ڳیا، رووݨ وی لڳ ڳیا، آہ و فغاں وی کرݨ لڳ ڳیا۔ آپ فرمیندن، ترس جو آیا، میں چھوڑ ݙتا۔ اللہ اکبر۔ پتہ چل ڳیا جیڑھے نبی دے غلام ہوندن، سخت دل کائنی ہوندے۔ سبحان اللہ۔ جیڑھے نبی دے غلام ہوندن، او سخت دل کائنی ہوندے، او بڑے رحم دے مادے رکھدن۔ اللہ اکبر۔ اے میں آپے نہیں پیا آہدا، بلکہ اے تاں کیڑے ہی سمجھدن، مکوڑے ہی سمجھدن، حشرات الارض وی سمجھدن۔ اے کݙݨ سمجھدن کہ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وھم لا یشعرون۔ او کویلیاں، جلدی کرو، کھݙاں اچ وڑ ونڄو۔ انہاں آکھے خیر تاں ہے؟ انہاں آکھے بندے آندے پن، لتاڑ نہ چھوڑن، متݨ بے خبری ہے۔ اللہ اکبر۔ اوئے کیڑے تے مکوڑے، تہاکوں کیویں پتہ ہئی؟ اے ڄاݨ ٻجھ تے کینا لتڑیسن، متݨ پتہ نہ لڳ سڳے تے لتاڑ چھوڑن۔ اڄ میں تہاݙے کول پچھداں، کیڑا زمین دے اتے رینگ کے ٹردے، جیکوں دابۃ الارض آہدن۔ اللہ دا قرآن اعلان کریندے، وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقھا ویعلم مستقرھا ومستودعھا کل فی کتاب مبین۔ رب دی ذات پاک فرمائے، جیڑھا زمین دے اتے رینگ کے کیڑا ہی ودا ٹردے، اوکوں ہی پتہ ہے۔ جیڑھے محمد دے غلام، جیڑھے نبیاں دے غلام ہوندے نے، او سخت دل کائنی ہوندے، او رحم دل ہوندے۔ اللہ اکبر۔ جݙݨ، اتھائیں ہک توجہ کرائے چا، جݙݨ کیڑیاں کوں پتہ ہے نبی دے غلام رحم دل ہوندن، ول جݙݨ معاملہ اے باغ فدک دا، صدیق اکبر کوں پتہ کائنا۔ اللہ اکبر۔ ول سیدنا حضرت عمر بن خطاب کوں پتہ کائنا ہئی۔ آکھݨا پوسی، اگر بندہ نہ منے تے ول اوندے کولوں کیڑی بازی گھن تے ول چلی ویسی۔ جماعت اہل سنت دا عقیدہ ہے، میݙے محمد دا غلام جتھ وی ہے، اوندے دل وچ اڄ وی رحم دا مادہ موجود ہے۔ اوندے دل وچ اڄ وی ترس دا مادہ موجود ہے، مگر قربان تھی ونڄاں۔ آپ فرمیندن، بس ایہو کجھ آکھݨ دی دیر ہے، میں اونکوں چھوڑ ݙتا، مگر ساری رات دی روئیداد، کارگزاری آقا کریم دی پاک سماعتاں دے حوالے کرݨی پوندی ہئی۔ جیلے سویرے سویرے سرکار دی بلند بارگاہ نبوت وچ حاضر تھیاں، آقا دی ذات پاک چہرہ ݙٹھا تے کھل پئے۔ اللہ اکبر، اللہ اکبر، قربان تھی ونڄاں میں اعلیٰ حضرت عظیم البرکت الشاہ امام احمد رضا خان فاضل بریلی توں۔ آپ فرمیندن، جس کی تسکین سے روتے ہوئے ہنس پڑے۔ اللہ اکبر، جس کی تسکین سے روتے ہوئے ہنس پڑے، اس تبسم کی عادت پہ لاکھوں سلام۔ اے تاں چلو، صحابہ کرام فرمیندے نے، اساں سائیں دے سامݨے آئے ہاسے تے آقا دی ذات پاک مسکرا پئے، سرکار دے چہرے دے اتے فتبسم رسول اللہ، آقا دے چہرے دے اتے تبسم آ ڳیا۔ میں قربان نہ تھی ونڄاں۔ صحابہ کرام فرمیندے نے، سائیں تاں نماز اچ ہی کھڑے ہوون ہا، کھل پوون ہا، ساکوں پتہ لڳ ویندا ہئی سائیں کھلدے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، لبیک، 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 تاجدار ختم نبوت۔ یا رسول اللہ، لبیک، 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 یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک۔ تاجدار ختم نبوت، آل نبی اولاد علی، آل رسول جنت کے پھول۔ سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سائیں دی ذات پاک کولوں پچھا، آپ نے فرمایا، سائیں دا رخ تاں کعبہ دی طرف ہوندا ہئی اور سائیں دا رخ تاں قبلہ دی طرف ہوندا ہئی، تساں مقتدی ہوندے ہاوے، سائیں دے پچھوں کھڑدے ہاوے، تہاکوں پتہ کݙوں چل ویندا ہئی سائیں کھلدے کھڑن؟ آپ فرمایا، لحیۃ رسول اللہ، آقا سائیں دی ݙاڑھی ہلدی ہئی، ساکوں پتہ چل ویندا ہئی سائیں کھلدے۔ اللہ اکبر۔ تہاݙے کول پچھݨا چاہنا، جیلے داڑھی دے بال حرکت اچ آندن تاں اوں وقت بندہ پچھوں جو کھڑا ہووے، کیا او بندہ تاں اوں ویلے تک داڑھی دی حرکت بالاں دی ملحوظ خاطر رکھدے جݙݨ اوندی پوری توجہ مرکوز ہووے؟ صحابہ، پڑھدے تاں نماز ہاوے۔ اللہ اکبر، پڑھدے تاں نماز ہاوے۔ اے ݙساؤ، تساں عبادت کریندے ہاوے یا زیارت کریندے ہاوے؟ واہ۔ آپ نے فرمایا، ساݙی تاں اوں ویلے تک عبادت عبادت کائنا ہوندی ہئی جب تک عبادت اچ زیارت نہ ہوندی۔ وتعزروہ۔ اللہ اکبر۔ ہیں وجہ واسطے رب تعالیٰ دی ذات پاک نے مقدس کلام قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا کہ جس وقت آقا دی ذات پاک غزوہ بدر دی فراغت دے بعد سرکار دی ذات پاک نے نماز وچ موجود ہن، تاں ایں غزوہ دے اندر ڈھیر سارے فرشتے آقا کریم دے غلاماں اور سرکار دے مومنین واسطے اور آقا کریم دے اصحاب واسطے مدد واسطے آیا ہن۔ جݙݨ جنگ دی فراغت تھی چکی ہئی اور کافر واصل جہنم تھی چکے ہن اور تہاݙے میرے مصطفیٰ کریم دے غلاماں کوں فتح و نصرت مل چکی ہئی، تاں سرکار دی ذات پاک نے فرمایا، نماز the time ہے، نماز ادا کرو۔ جݙݨ سرکار نماز دے اندر کھڑے، تاں او جیڑھے فرشتے مدد واسطے آسمان توں زمین دے اتے آئے ہن، انہاں آکھا، ساݙا جہان تاں اݙائیں ہے، ساݙا ملک تاں اݙائیں ہے، ساݙا گھر تاں اݙائیں ہے، کم تاں ڳئے مک، واپس ڄلوں نا۔ اللہ اکبر، تھی تے ڳئی ہے چھٹی، واپس اپݨے جہان تے نہ ڄلوں؟ انہاں آکھیا، ٹھیک ہے، جیلے کم ہی مک ڳئے، واپس اپݨے جہان تے ویندے ہیں۔ محو پرواز تے آسمان دے اتے ونڄ کے بوہا کھڑکایونے، اندروں جواب ملا، کون؟ انہاں آکھیا، فرشتے۔ کیویں آئے وے؟ انہاں آکھیا، واپس اپݨے گھر اچ پئے آنے ہیں۔ انہاں آکھیا، کئیں بھیڄے؟ انہاں آکھیا، آپے پئے آئے ہیں۔ انہاں آکھیا، ڳئے کس واسطے ہاوے؟ انہاں آکھیا، نبی دے غلاماں دی مدد واسطے، کافر واصل جہنم تھی چکن، فتح و نصرت مل چکی ہے، واپس پئے آنے ہیں۔ انہاں آکھیا، اے ݙساؤ، محمد کولوں پچھدے آئے وے یا؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، شان مصطفیٰ، کمال مصطفیٰ، اختیار مصطفیٰ۔ انہاں آکھیا، اے ݙساؤ، آقا دی ذات پاک کولوں پچھ کے آئے وے یا آپیں پئے آندے وے؟ انہاں آکھیا، سائیں نماز کھڑے پڑھدے۔ انہاں آکھیا، ونڄو واپس، جب تک سائیں چھٹی ݙیسن کائنا، اساں بوہا کھولیسوں۔ انہاں آکھیا، ساݙا جہان ہی اوہو ہے، ساݙا گھر ہی اوہو ہے، ساݙا ملک ہی اوہو ہے، ساݙا ملک ہی اوہو ہے، ساݙا ٹھکانہ ہی اوہو ہے، اساں تاں واپس اپݨے گھر اچ پیا نے، کیا جیڑھا گھر اچ آوے، کیا اونکوں گھر آوݨ دی اجازت کائنی؟ آپ نے فرمایا، دروازے آپیں کھلدن جب تک سائیں نہ آکھسے۔ اللہ اکبر۔ اللہ دے پاک محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ماں سیدہ حضرت بی بی آمنہ رضی اللہ تعالیٰ عنہا سئیݨ دی ذات پاک فرمیندن، ایݙوں آقا دی ولادت تھئی، سرکار دا ڄمݨا تھیا اور سرکار دی ذات پاک دا قدم ایں زمین دے اتے پہلی دفعہ لڳا۔ میں کیا ݙٹھا کہ میݙے کناں دے وچ آواز آئی کوئی چیز دے کھڑکݨ دی۔ میں تجسس دی حالت وچ داخل تھیم، آخر وجہ کیا ہے، راز کیا ہے؟ آپ فرمیندن، بس ایں حالت تے کیفیت وچ موجود ہم، مگر جیلے حالت تے کیفیت وچ موجود ہم، آپ فرمیندن کہ اوں وقت غیب وچوں آواز آئی، اے آمنہ، پریشان نہ تھیوائے، مایوس نہ تھیوائے۔ میں کہے کیوں؟ آپ نے فرمایا، جیڑھی چیز دی کھڑکݨ دی آواز آئی ہے نا، اے کہیں جن تے بھوت دی نہیں، میں رب دی ذات پاک نے زمین اسمان دے خزانیاں دیاں چابیاں ہی اپݨے محمد کوں عطا کر چھوڑیاں۔ اللہ اکبر۔ اے دلیل کہیں ݙتی ہے؟ نبی سائیں دی اماں۔ ہݨ میں تہاݙے کول پچھداں، اساں آئے ہیں 1400 سال بعد۔ اللہ اکبر۔ اساں آئے ہیں 1500 سال دے بعد۔ ہݨ میں تہاݙے کول پچھداں، 1500 سال بعد والے کوں پتہ ہے یا جئیں ڄائے اوکوں پتہ ہے؟ سبحان اللہ۔ اللہ اکبر۔ تاں میں تہاݙی خدمت وچ عرض کر ݙیواں، جئیں جنم ݙتے اور جئیں اپݨی گود وچ پیدا کیتے اور اپݨی گود وچ اوں بچے دی پرورش کیتی ہے، جیڑھی ڄاوݨ والی ہے، او آہدی ہے، اللہ خزانے دیاں چابیاں ݙتن۔ تے جیڑھا 1500 سال بعد ٻیٹھے، اڄ ٻیٹھا ترکڑی چا تے آہدا ٻیٹھے، پتے ݙتے ہیں، پتے کہیں نہیں ݙتیاں۔ تیکوں ترکڑی مبارک، ساکوں محمد دی ذات تے ایمان مبارک۔ اساں تاں قیامت تک منیسوں، جݙݨ ہی منیسوں محمد دی ذات۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرہ رسالت، شان مصطفیٰ، اختیار مصطفیٰ، جمال مصطفیٰ۔ اللہ اکبر۔ نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی ذات پاک نے ارشاد فرمایا، جس وقت صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین دی ذوات مبارکہ اوں حالت دے اندر موجود ہن، تاں آپ فرمیندن، سرکار دی ذات پاک کھل پئے تے مسکرا پئے۔ آپ فرمیندن، جوں ہی سرکار دی ذات پاک مسکرائے ہن اور آقا دی ذات پاک دی مسک اپݨے چہرہ اقدس توں جاری تھئی ہئی، تاں میں صدقے تھی ونڄاں۔ آقا دی ذات پاک فرمایا، ابو ہریرہ۔ میں کہے، جی یا رسول اللہ۔ آپ فرمایا، جیڑھا رات والا چور ہے، چھوڑ ݙتا؟ اللہ اکبر۔ میں عرض کیتا، یا رسول اللہ، جی چھوڑ ݙتے۔ سرکار دی ذات پاک نے خبر ݙتی۔ آقا دی ذات پاک فرمایا، خیال کریں، کل والی آسی۔ اللہ اکبر۔ چلو، ہک ڳالھ ہی تاں توجہ نال سݨو چا، جیڑھا کجھ اڄ ہوندے، اے حال ہوندے، جیڑھا کجھ کل ہوندے، اے استقبال ہوندے۔ سبحان اللہ۔ ایکوں سمجھاوݨ واسطے تھوڑی جہی دقت تاں تھیسی، مگر تہاݙی اگر پوری توجہ ہوسی بھائی، تاں میرے خیال ہے ایݙوں دل اچوں ڳالھ نکلسی، دل اچ ٻہہ ویسی۔ اے دفعہ ول غور کرو چا، آپ فرمیندن کہ اے ݙساؤ، اے کل ہی آسی؟ انہاں آکھیا، جی ہاں۔ اے جیڑھا کل ہوندے نا، اے استقبال ہوندے۔ کل اے کائنی حد، اے کل ہے یا اڳلی کل ہے، اے کل ہے یا اے کل ہے۔ ایکوں میں ٻئی طرح آکھاں چا، آپ نے فرمایا، اڄ اڄ ہوندی ہے تے کل کل ہوندی ہے۔ کل قیامت تک ہے، اتھاں کوئی حد کائنی۔ آپ فرمایا، کل آسی۔ سبحان اللہ۔ چلو، ایکوں میں آکھاں چا، جݙݨ ݙوہیں زمانے ہوندن ترے، ہک ہوندے حال، ٻیا ہوندے ماضی، ٻیا ہوندے استقبال۔ جیڑھا ہوندے نا ماضی، او گزرا ہویا ہوندے۔ جیڑھا ہوندے نا حال، او موجودہ ہوندے۔ جیڑھا ہوندے استقبال، او آوݨ والا ہوندے۔ تے آوݨ والے دی حد کوئی کائنی۔ کل ہے پتے قیامت تک ہے۔ آندا جو پئے، کیا پتہ کݙݨ ہے۔ جݙݨ ݙو زمانے ہکی چیز اچ بند کیتے ونڄن، اوکوں آہدن مضارع۔ تے مضارع واحد ہوندے، جیندے وچ ݙوہے زمانے کٹھے پاتے ویندن۔ اوندی دلیل قرآن توں ݙیواں چا؟ اللہ اکبر۔ اوندی دلیل قرآن پڑھ تے ݙیواں چا۔ اللہ دی ذات پاک فرمیندن، ورسولا الی بنی اسرائیل انی قد جئتکم بآیۃ من ربکم انی اخلق لکم من الطین کہیئۃ الطیر فانفخ فیہ فیکون طیرا بإذن اللہ وابرئ الاکمہ والابرص واحیی الموتی بإذن اللہ وانبئکم، اے مضارع، بما تأکلون، آیا ہے، بما تأکلون وما تدخرون فی بیوتکم۔ چلو، اگر اتھی روح ٹھر ونڄے تے ٻئی آیت پڑھاں۔ او وی آیت مضارع والی پڑھساں۔ آیت مضارع والی پڑھسوں۔ انشاءاللہ جی، اگر اڄ مضارع چلدا پئے تے ول اللہ کریسی مضارع ہی چلسی۔ کیونکہ مضارع وچ زمانے ݙو پاتے ویندے نے، ہک موجودہ پاتا ویندے، ہک کل پاتا ویندے۔ تے میرے خیال تے ہݨ وقت اوہے ݙو رلدے پئے نے، ہک رات ویندی پئی ہے، ٻئے ݙینہہ آندا پئے۔ تاں میرے خیال ہے اگر ول پڑھوں چا تاں ول قرآن دی چس بݨ ویسی۔ ساریاں دا اپݨا مزاج ہوندا ہے، ساریاں دا اپݨا مزاج ہوندا ہے، مگر جیڑھا میرا مزاج ہے نا، میں آہداں جݙݨ بندہ چس چواوے ول قرآن ہی جو چواوے۔ میرے کوں بندے آہدے نے، "اے ݙسا تیݙے وچ چس، توں چس کیوں چویندیں؟" میں کہیا جیڑھا بندہ 20 روپے دی چاہ ونڄ تے پیندے، 20 روپے دی چاہ، چلو میں ٻئی طرح آکھاں چا، چاچے شکورے والے دے جیلے ݙہی بھلے ونڄ تے کھاندے، ہکی لنگی گھٹی بھریندے یا چس چا چا تے کھاندے؟ تو آہدے کاکا، جیڑھا بندہ 40 روپے دی پلیٹ گھدی بیٹھے، 40 روپے دی ملدی ہے؟ ہیں؟ میں کہنا گھدی ہووے تاں پتہ ہووے۔ ہیں؟ الحمدللہ۔ تساں ورگے ݙیندے وچ نا ول۔ ہاں، ݙیوں آہدا ولدا ہے۔ ہاں، جیویں کوئی ہلکا کے۔ ہاں، صدقے دی وے جی، علاقے دی سوغات ہووے، کوئی ونڈائی کرو ذرا۔ ہاں، ݙتی چتی کرو، اپݨے تک نہ رکھے، کیوں کئی ویلے دال کھوا چھوڑی۔ ہاں، کئی ویلے ایویں بھی ہے کجھ نہ، ایویں ݙہی بھلے ذری ݙیوا بھی ݙے، پر ضروری کائنی بندہ اتھائیں کھاوے۔ کئی ویلے ایویں گݙی سٹوا چھوڑے، سائیں کھاندے ونڄے۔ ہاں، زیادہ ہی ذری سخی بݨے کرو۔ ہاں۔ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ساݙا ہی دل آہدے، کݙاں کݙاں ایویں ہیڈ سیفن والے ونڄوں پئے، ایمان نال ساریاں مچھیاں کھویندے نے۔ میں جݙݨ دا محل سے جا، میرے کوں کہیں بھل کائنی پئے، ہمارے دہی بھلے بھی کھا لو۔ ہیں؟ ذری ذری مزاج بݨایا کرو، کوئی تحفے ݙتے کرو۔ آقا دی ذات پاک نے فرمایا، "تہادوا تہادوا۔" آقا فرمایا، تحفے ݙتے ہی کرو، گھدے ہی کرو۔ ہیں؟ سرکار دی ذات پاک نے فرمایا۔ تے اے جنے میرے خیال تے تہاݙے علاقے دا تحفہ ہے۔ انشاءاللہ تساں میرے کوں ہلکا کرو چا، ساݙے علاقے دا تحفہ منور دا سونا حلوہ ہے۔ میں جیلے آساں، میں پاخن گھدی آساں۔ انشاءاللہ میں جیلے میں تہاکوں چکھا ݙیساں ول، تساں موجاں کریسو چا۔ ایمان نال تساں ہک دفعہ ہلکا تاں کرو۔ ݙکھایا تاں سہی، حالی تک صرف تقریراں دا ہلکا کیتے وے۔ ایمان نال جیلے تحفے گھنݨ تے تحفے ݙیوݨ، آقا دی ذات پاک دی خدمت اچ عرض کیتا، یا رسول اللہ، تہاکوں سب توں پسندیدہ تحفہ کیڑھا لڳدے؟ آقا دی ذات پاک فرمایا، خوشبو۔ اللہ اکبر۔ کیڑھا تحفہ لڳدے؟ خوشبو۔ حضرت سیدنا عمر بن خطاب کوں نبی دی ذات پاک ہک تحفہ ݙتا۔ کیا ݙتا؟ قمیض ݙتی۔ کیا ݙتی؟ سارے ٻولو، قمیص مبارک ݙتی۔ حضرت عمر بن خطاب سوہݨے صحابی ہن، جوشیلے صحابی ہن، جیندے سائے کولوں شیطان ہی بھڄ ویندا ہے، جیندے سائے کولوں شیطان ہی ݙر ویندا ہے۔ اپݨے آقا کریم دی پاک بارگاہ اچ عرض کیتا، یا رسول اللہ، جیڑھا ایندا ضرورت مند ہووے، اوکوں ݙیو۔ اڳوں آقا دی ذات پاک نے فرمایا، اے عمر، جی یا رسول اللہ۔ آپ فرمایا، جݙݨ کوئی ݙیوے نا، منع نہیں کریندا، چیز گھن گھنیندا۔ اللہ اکبر۔ جݙݨ کوئی چیز ݙیوے، منع نہیں کریندی، چیز گھن گھنیندی ہے۔ آپ نے فرمایا، یا رسول اللہ، جیلے میرے کوں ضرورت ہی کائنا ہئی۔ آقا دی ذات پاک نے فرمایا، توں طمع رکھ تے تاں نہیں آیا، میں محمد آپ ݙیندا پیاں۔ اللہ اکبر۔ ایہو نتیجہ اخذ کر تے نا، میں کݙاں مک مکا نہیں کیتا۔ اور کئی بندیاں کول میں کرایہ شرایہ نہیں منگا۔ ہیں وجہ واسطے حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ سئیں دا قول مبارک ہے۔ آپ فرمیندے ہن، جݙلے کہیں کولوں ڳئے کرو نا، ترے چیزاں دے اُتے عمل کر تے ڳئے کرو۔ حضور کیا؟ آپ فرمایا، ولا طمع ولا منع ولا جمع۔ سبحان اللہ۔ آپ نے فرمایا، جݙݨ ہی کہیں کولوں ڳئے کرو، ترے چیزاں تے عمل پیرا تھی تے تساں ونڄو، کݙاں تساں بکھے کائنا مرسو۔ حضور کیویں؟ آپ فرمایا، ولا طمع ولا منع ولا جمع۔ سکھے سکھے لفظ ہن، پکاؤ چا، ولا طمع ولا منع ولا جمع۔ ہݨ بالکل سرائیکی اچ معنی ݙیواں، جݙݨ ڳئے کرو، طمع نہ کیتا کرو، جݙݨ کوئی ݙیوے، منع نہ کیتا کرو، جݙݨ مل ونڄے، ول جمع نہ کیتا کرو۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہک دفعہ ول آہداں چا، جݙݨ ڳئے کرو، طمع نہ کیتا کرو، پتے چوکھے ملسن۔ متݨ میں ونڄاں پتے ݙیون، پتے نہ ݙیون۔ او جیڑھا سݙوائی ٻیٹھے نا، او جیڑھا سݙوائی ٻیٹھے نا، او انشاءاللہ آئے دی قدر کریسی، مگر توں ٻول تے اپݨی قدر ونڄا نہ۔ توں اپݨے ٻول دے، توں اپݨا معیار ختم نہ کر۔ کوئی ݙر نہیں، اڄ کئی جاہ دے اُتے کرایہ ہی پورا نہ تھیسی، کل ایہو جئیں اللہ سئیں بے نیازی دا رنگ ݙکھیسی، جیڑھے پچھلے گھاٹے ہن سارے پورے تھی ویسن۔ احمد رضا، تیرے نال ہی کݙاں ایویں تھئے؟ میں کہیا ہک دفعہ تھئے۔ میرے نال تے بیچارے نال کئی دفعہ تھئے، مگر شکر دے الحمدللہ شکوہ بالکل نہیں کرݨا۔ اگر منگݨے تاں ول رب کولوں منگݨے۔ اور اللہ دی پاک بارگاہ اچ عرض کرݨے ہونے، میرے کوں ابا جی ہوراں ݙو دفعہ حکم فرمائے، آپ فرمائے ݙو چیزاں تے عمل کریں۔ میں کہیا کیا؟ آپ فرمائے ہک سبحان اللہ نہ منگیں۔ اللہ اکبر، ہک سبحان اللہ نہ منگیں۔ اللہ اکبر، ہک دفعہ ٻیا ہی آکھو چا۔ ہک تاں سبحان اللہ نہ منگیں، ٻیا کرایہ نہ منگیں۔ میں ابا جی ہوراں کوں عرض کیتا، میں کہ سبحان اللہ نال مولوی چلدے، سبحان اللہ، سبحان اللہ نال مولوی چلدے تے پٹرول نال گاݙی چلدی ہے۔ او نہ منگا گاݙی کیݙوں چلسی، سبحان اللہ نہ آوے مولوی کیݙوں چلسی۔ ابا جی نے فرمایا، جیندی گاݙی محمد چلاوے، اوندی کوئی روک سڳدے؟ اللہ اکبر، اللہ اکبر۔ اڄ وی اپݨے اندر اتنی چس پیدا کرو، منت نہ کرݨی پئے ونڄے لوگاں دی۔ اڄ وی سنیاں دے اندر خدا دی قسم ہے، بدی بھیڑی عادت بݨ چکی ہے۔ اساں جب تک لفظ ݙے تے تہاݙی منت نہ کروں، واپس سبحان اللہ نہیں آندی۔ شاکر شجاع آبادی دی کچھ اچ رہنے، بڑا سوہݨا جملہ لیندے۔ او آہدے، اکھ پھڑکے پھڑکے پئی پھڑکے، دل نہ پھڑکے ہنج نہیں آندی۔ مولوی ٻولے کھڑا، ٻولے کھڑا، ٻولے کھڑا، تہاݙے دل کوئی جملہ نہ لڳے، سبحان اللہ ہی نہیں آندی۔ اللہ اکبر۔ تاں ہی وجہ واسطے رب تعالیٰ دی ذات پاک نے اپݨے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے پیارے غلام حضرت ابو ہریرہ کوں فرمایا، آپ فرمایا، خیال کریں، کل ہی آسی۔ اللہ اکبر۔ ہݨ ہی لفظ تے غور کرو چا، کیا کریسی؟ کل ہی آسی۔ ہک دفعہ ول غور کرو چا، کل ہی آسی۔ جݙݨ سیدنا ابو بکر صدیق سئیں ٻیٹھے فرمیندن، آقا دی ذات پاک نے ابو ہریرہ سئیں کوں فرمایا، کل آسی۔ جݙݨ صحابہ منی ٻیٹھن بھئی کل دی خبر ہی ہے۔ اللہ اکبر۔ کیندا عقیدہ ہئی؟ سیدنا صدیق اکبر دا، حضرت فاروق اعظم دا، حضرت سیدنا عثمان غنی دا، حضرت سیدنا حیدر کرار دا، سیدنا عبیدہ بن جراح دا، سیدنا حضرت ابو سعید خدری دا۔ کیندا عقیدہ ہے؟ حضرت سیدنا زبیر بن عوام دا۔ کیندا عقیدہ ہے؟ سعد بن ابی وقاص دا۔ اے تاں او معتبر صحابی ہن جیندے بارے آقا دی ذات پاک نے فرمایا کہ اے او لوگ تے اشخاص ہن جیکوں جنت دیاں خوشخبریاں میں مصطفیٰ دی ذات پاک ݙتین، جنہاں کوں جنت دی ٹکٹ نبی ݙیون، او کل کوں من ڳئے۔ اللہ اکبر۔ سنی تہاکوں مبارک ہووے، جب تک تساں نبی دی ذات نال اتنا پیار کائنا کریسو، اللہ دی ذات پاک ساکوں ایمان دی دولت کائنا ݙیسی۔ ایمان دی دولت ہو کوں ݙیسی جیندے دل وچ نبی دا پیار ہوسی۔ آپ فرمیندن، آندی رات ول کھڑم، بڑا چوک و بند تھی کے کھڑا، ہوشیار تھی تے کھڑا، کیا ݙٹھم کاکا ول آئے تے چور مال بھریندا پئے، ول پکڑی دا۔ میں کہ اڄ تاں ونڄݨ ہی نہیں میں ݙیندا۔ میکوں پیا آہدے ݙوجھی ݙینہوار ہے، میں غربت دی وجہ توں ڈھیر سارے جاہ دے اتے ڳیاں، روزی نہیں ملی، مگر اتھاں ڈھیر سارا مال جمع تھی کے ݙٹھم، توں چوری پیا کرینا، ٻال بکھے پئے مردن۔ آپ نے فرمایا، چھوڑ ݙے میکوں۔ ہوں آکھے، رب دا تے رسول دا چور ہے، تیکوں نبی تک گھن ویساں۔ ہوں آکھے، اڄ چھوڑ ݙے، ول کائنا آساں۔ اللہ اکبر۔ آپ فرمیندن، ترس جو آیا چھوڑ ݙتوں، ایݙو چھوڑیم، سویر جو تھئی ہے سئیں کول ڳیاں، سئیں ݙیکھ تے کھل پن۔ آقا دی ذات پاک فرمایا، ابو ہریرہ۔ میں کہ جی۔ فرمایا، رات ول چھوڑ ݙتے۔ سبحان اللہ۔ سئیں فرمایا، ول چھوڑ ݙتے؟ میں کہ یا رسول اللہ، ترس ہے، چھوڑ ݙتے۔ اڳوں سئیں چپ نہیں رہیے۔ آقا دی ذات پاک توقف نہیں کیتا۔ سرکار دی ذات پاک فرمایا، خیال کریں، آندی رات واتی۔ اللہ اکبر۔ جݙݨ پتہ ہی ہانے ول آسی، نہ بھڄواویں نا۔ جݙݨ پتہ ہی ہائی ول آسی، تے ول اتھاں آپ اختیار جو رکھدے ہن، پار ہی آپ چا ݙیون ہا، مگر سرکار دی ذات پاک نے فرمایا، خیال کریں، آندی رات وت آسی ہا۔ میں کہ کائنات دا نظام تاں بدل سڳدے، پر آمنہ دے لال دی زبان نہیں بدل سڳدی۔ ہݨ چوک و بندی تے چالاکی تے کھڑا، تہیہ کیتی کھڑا، اڄ تاں تیکوں سزا ہی ݙیساں۔ تے اڄ تیکوں پکڑیساں تے گرفتار کر تے آقا کریم دی پاک بارگاہ اچ گھن تے ویساں۔ آپ فرمائے، جیلے آندی رات آئے نا تے پکڑ گھدے، میں کہ اڄ تاں ونڄݨ ہی نہیں میں ݙیندا۔ آکھݨ لڳا، ہݨ ایویں کر، تیکوں ہک ڳالھ ݙسیناں۔ ہائے ہائے، سبحان اللہ۔ تیکوں ہک ڳالھ ݙسیناں، اوں ڳالھ کوں توں اپنا چا، جب تک او ڳالھ توں کریندا رہسیں، میں ول قیامت تک کائنا آساں۔ میں کہ کیا ہے؟ آکھݨ لڳا، اے ہیوی تاں ڳالھ وݙی راز دی، تیکوں ݙسے تاں کوئی پیارا ہی ݙسے، ورنہ کوئی عام نہیں ݙس سڳدا۔ حتیٰ کہ انہیں آیت الکرسی دی تلاوت کیتی، میکوں سݨا ݙتی، میں پکا گھدی۔ اللہ اکبر۔ آپ فرمیندن، میں پکا گھدی۔ تے میرے خیال دے اڄ ہی اگر اساں سفر دی دعا ہی پکاوݨی ہووے تاں پنج چھی ݙینہواراں تاں لڳ ہی ویندی ہے، کیونکہ پنج چھی آیتاں جو ہوندی ہے۔ پر ماشاءاللہ میرے خیال دے 20، 25 سطراں وچ ہوندی ہے اے سفر دی دعا۔ سبحان اللہ، شومی ہے قسمت۔ اساں ایݙوں میرے خیال دے سلف مارا چا تے اوݙوں میرے خیال دے بٹݨ دبا ݙتا تاکہ کالا پیلا لڳا رہوے تے سفر ہی کریندے رہو۔ اللہ دا ناں ہیوے، موت دی سواری تے ویندے پئے وے۔ کجھ تاں ایویں کرو کہ اپݨے آپ کوں رب دے سپرد تاں کرو چا۔ اللہ دی پاک بارگاہ چ عرض کرو چا، مولا میݙا اے سفر سوہݨا کر چا۔ موت دی سواری توں اڄ دنیا دے روڈاں دے اتے چلݨ واسطے خدا دی قسم ہے، جیڑھا صحیح سلامت گھر وچ واپس ول آندے، ایویں سمجھے میں ہک دفعہ ول جی پیا۔ مگر اپݨے سفر کوں سوہݨا کرو۔ آقا دی ذات پاک فرمیندے، جیڑھا جیڑھی حالت وچ مرسی، کل قیامت آلی مراں ہوں حالت وچ اٹھیسی۔ اڄ اگر گانے سݨ کے، موسیقی سݨ تے اور گندے گندے گلوچ گانے سݨ تے ساکوں موت آ ڳئی، کل قیامت آلی مراں ہوں حالت وچ اٹھݨا پوسی۔ اگر اڄ قرآن پڑھ تے، تے قرآن مجید کوں سݨدے ہیں موت آ ڳئی، جیلے قیامت دے میدان وچ جمع تھیسوں، سݨدے قرآن ودے۔ اللہ اکبر۔ آپ فرمیندن، میں فوراً یاد کر گھدی، کتنا وݙا حافظہ ہئی اوں جوان دا، یا اݙوں اوں نے پڑھی، انہیں یاد کر گھدی۔ اے تاں چلو قرآن دی ہک آیت ہئی، آقا کریم دی امت دے اندر ہک ایسا وی ٻال ہئی جیندی عمر صرف 7 سال ہئی۔ ہائے ہائے، جیندی صرف عمر 7 سال ہئی، اوندا ناں امام محمد ہئی، پیو دا ناں حسن شیبان ہئی۔ بابے پچھا پتر کولوں، کیا پڑھسیں؟ اوں آکھے، دین پڑھساں۔ آپ نے فرمایا، ول پہلے قرآن پڑھسیں؟ سرائیکی اچ آکھاں جا یا کتاباں پڑھسیں؟ اوں آکھے، دل آہدے پہلے قرآن پڑھساں۔ اوں آکھے، ول ڈھیر سارے مدرسے ہن، کتھاں پڑھسیں؟ اوں آکھے، ول مدرسے اوں وچ پڑھساں۔ استاد جی ہوراں کول گھن تے چلے ڳئے۔ جوں ہی بچہ مدرسے دے اندر داخل تھیا تاں قبلہ وݙے استاد صاحب ہوراں ٻیٹھے ہن، منہ دے اتے کپڑا پا گھدونے۔ آپ نے فرمایا، ٻال کوں کیوں گھن کے آئے حسن شیبانی؟ اوں آکھے، حضور، ایکوں قرآن پڑھاوݨ آیاں۔ آپ نے فرمایا، میں بے ریش ٻال دے متھے نہیں لڳدا۔ اللہ اکبر۔ ہک دفعہ ول آکھاں چا، بے ریش ٻال دے متھے نہیں لڳدا۔ اے ہی استاد ہن۔ اڄ تاں بے ریش نعت پڑھے، ساکوں ذوق ہی ݙاڈھا آوے۔ اللہ ݙتا پنجتنی نعت پڑھے چا، تاں میرے خیال دے آہدے ہݨ ٻڈھا تھی ڳئے۔ ایندا مطلب ہے ٻڈھا نہیں تھی ڳیا، کالا جو تھی ڳئے۔ ہیں، تہاکوں چٹے پیارے لڳدن، تہاکوں کالے پیارے نہیں لڳدے؟ اگر تہاکوں کالے پیارے نہیں لڳدے، ول بلال تاں کالا ہے۔ ہیں؟ تاں بلال تاں اتنا کالا ہے، مگر نبی دا غلام اعلیٰ ہے۔ ہیں؟ ول نبی دا غلام جو اتنا اعلیٰ ہے، اے ول آقا دی ذات پاک دی پاک بارگاہ وچ جلے حوراں عرش بریں دے اتے سئیں جلوہ آرا ہن، انہاں عرض کیتا، ساریاں کوں خیرات ݙتیاں وے، ساکوں تاں کجھ ݙیو چا۔ آقا دی ذات پاک فرمایا، ول تہاکوں بلال ݙتا۔ ساریاں کوں سارے غلام چا ݙتے ہونے تے سردار کوں بلال چا ݙتے ہونے۔ آکھݨ لڳی، میں حوراں دی سردار ہاں، بلال میݙے حصے چ آیا؟ سئیں دا جملہ سݨائے۔ آقا دی ذات پاک فرمایا، میں ݙے تاں ݙتے، پتہ بلال ہی قبول کریندا یا نہیں کریندا۔ اللہ اکبر۔ پتہ نہیں بلال ہی قبول کریندے یا نہیں کریندا۔ سئیں واپس آئے، ساری کارگزاری سݨیندے ٻیٹھن تے بلال سئیں وی مخاطب ہن تے آقا کریم دے قدماں وچ موجود ہن۔ آقا دی ذات پاک نے فرمایا، ابو بکر کوں ݙے آیاں، عثمان و علی کوں ݙے آیاں، طلحہ و زبیر کوں ݙے آیاں، بلال تیکوں وی ݙے آیاں۔ آپ نے فرمایا، کیکوں؟ فرمایا، حوراں دی سردار کوں۔ آقا دی پاک بارگاہ وچ آپ نے عرض کیتا، اے پتھراں کوں سینے دے اتے رکھے ہوندے واسطے؟ اللہ اکبر۔ ہتھ وچ کل ٹھکویم ہوندے واسطے، زبان وچ انگارے رکھویم ہوندے واسطے، تتی ریت دے اتے کنڈ کوں چھلویم ہوندے واسطے؟ میں حوراں واسطے نہیں آیا، میں محمد حضور واسطے آیا۔ اللہ اکبر۔ کون ہے ایہو جیہاں بلال؟ نعرۂ حیدری، لبیک، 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 تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ۔ تہاݙی توجہ ہے پئی؟ اللہ اکبر۔ ہک دفعہ ول پچھݨا چاہنے، تہاݙی توجہ ہے پئی؟ ہک دفعہ ول پچھݨا چاہنا، تہاݙی توجہ ہے پئی؟ اللہ اکبر۔ آپ نے فرمایا، یا رسول اللہ، ݙساؤ تاں سہی، میرے نال اتنا پیار کیوں ہے؟ آقا دی ذات پاک نے فرمایا، توں بڑیاں تکلیفاں جھل تے جو آئیں، تاں میں محمد تیرے نال پیار کرینا۔ اللہ اکبر۔ جݙݨ سئیں نال پیار کرݨ واسطے انہاں پینگاں پاتیاں ہن، تاں ول سئیں دی ذات پاک ول پیار ایہو جیہاں کیتا ہئی، دنیا دے سارے جہان دیاں چیزاں تلے ہن۔ بلال، تیݙی عظمت کوں سلام نہ چا کراں، کعبے دی چھت ای تلے ہئی پر تیݙے قدم اتے ہن۔ کہیں بلال کول پچھ گھدا ہئی، ݙساؤ تاں سہی، اتنا کجھ عزت کیوں ملی ہے؟ آپ فرمایا، مالک جو محمد ہے۔ اڄ وی اگر کہیں کوں ملے کرو نا تاں ہک لفظ آکھ چھوڑا کرو، آکھا کرو، اوئے کاکا، ساݙی تاں پارت ای تیکوں۔ اللہ اکبر۔ اگر ایں وے آکھ سڳدے تاں ول آکھا کرو جو میاں ساݙا خیال رکھائے۔ اگر اینویں آکھ سڳدے تاں ول بلال دی زبان وچوں آکھ ݙیوائے، اوئے بھلیاں کوں بھلی لڄ۔ اللہ اکبر۔ آپ نے فرمایا، ساݙی لڄ جو پلیندے آمنہ دے لال ٻیٹھے۔ اللہ اکبر۔ شاہ محمد سلیمان تونسوی لڄپال کریم، آپ تونسہ دی سرزمین دے اتے رہندے ہن اور آپ خلیفہ مجاز ہن قبلہ عالم خواجہ نور محمد مہاروی لڄپال کریم دے۔ آپ جیڑھی بازار دے وچوں گزردے ہن، اڳوں آپ دا گھر ہئی، تاں بازار دے وچ ہک کراڑ دی دکان ہئی۔ او جیلے کراڑ آپ کوں ݙیکھیا، کھڑا تھی ویندا ہئی، ہک لفظ آہدا ہئی، آہدے، بھلیاں نوں بھلی لڄ۔ کیا لفظ آہدا ہئی؟ بھلیاں نوں بھلی لڄ۔ ہک دفعہ ول آکھو چا، بھلیاں نوں بھلی لڄ۔ آپ 20 دفعہ لڳے نا، کراڑ کھڑا تھی تے آہدا ہئی، بھلیاں نوں بھلی لڄ، بھلیاں نوں بھلی لڄ۔ بس ایہو جملہ آہدے ریہے، پیر دے دل دی تختی اتے نقش تھیندا ریہا۔ ہک ݙینہوار گزرے ہٹی بند، ٻئی ݙینہوار گزرے ہٹی بند، تریجھی ݙینہوار گزرے ہٹی بند، چوتھی ݙینہوار پچھ گھدونے ٻیاں ہٹیاں آلے کولوں، کاکا کینی؟ اوں آکھے، کاکا نہیں، او کراڑ ہے۔ آپ فرمایا، ول ساݙا یار ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اوں آکھے، ہولے ٻولو، اے ککھاں کوئی کن ہن۔ آپ فرمایا، ساݙا یار۔ اوں آکھے، ول او کراڑ ہے۔ آپ فرمایا، ول او بیمار ہے۔ انہاں آکھے، جی ہاں۔ آپ فرمایا، یار کراڑ بیمار ہے؟ انہاں آکھے، جی ہاں۔ فرمایا، ڄلو پچھݨ ڄلدے۔ اللہ اکبر۔ ڄلو پچھݨ ڄلدے ہیں۔ آقا دی ذات پاک فرمیندن، بیمار کوئی ہووے، جیلے اوندے بستر مرگ تے پہنچو، اے نہ آکھو کہ اساں تیݙے واسطے دعا کرینے۔ آقا دی ذات پاک دا فرمان ہے، بیمار کولوں دعا تساں چا کراؤ، کیونکہ بیماری دی حالت وچ بندے کوں رب دا قرب ݙاڈھا مل چکا ہوندے، او زبان توں جملہ الا ݙیسی، رب تقدیر دا فیصلہ بدلا چھوڑیسی۔ آپ فرمیندن، جیلے ساکوں پتہ چلا تاں اساں اوندے گھر دی تیاری کیتی، اوندے دروازے تک پڄوسے، کنڈی کھڑکائی، اوندا وݙا بیٹا ٻاہر نکلا۔ انہیں جیلے ݙٹھا کہ اڄ وݙا پیر آیا ودے، تاں او کامل پیر ہے، جیکوں ݙیکھے چا او کوئی کلمہ پڑھا چھوڑے۔ میرے خیال ہے اڄ ساݙے گھر اچ ہی کلمے دا جگار آؤ ہے۔ تے میرے خیال ہے ساݙے گھر دے اندر وی کلمے دی آواز آؤ ہے۔ تے اساں ہی کݙاہیں جہنم توں بچوں ہیں تے جنت دے اساں حقدار تھیوں ہیں۔ آپ فرمیندے نے، بس ایہو کجھ زبان توں جملہ آوݨ دی دیر ہئی۔ آپ نے فرمایا، کیویں آئے وے؟ آپ فرمایا، تہاݙا وݙیرا بیمار ہے، ساݙا یار ہے۔ ہٹی دے شودے شودے ہوندے کول گھندے ہاسے۔ وفاداری واسطے آیاں، دری دا ملواؤ چا، تیمارداری تھی ویسی، عیادت تھی ویسی۔ آپ فرمیندے نے، جوں ہی حویلی دے اندر داخل تھئے ہیں، موت حیات دی کشمکش اچ ہئی۔ بس ایویں جو خوشبو جو ڳئی اس نا نک اچ، اکھ کھول تے آہدے، شکر ہے، لڄ پالݨ آ ڳئی۔ اللہ اکبر۔ آپ نے فرمایا، جی لڄ پالݨ آیاں۔ تے اڳوں ہک جملہ فرمایا، آپ نے فرمایا، بیمار ہیں؟ اڳوں ہک لفظ آہدے، آہدے، کوئی بیماری دا مونجھ ہوندے، کوئی بیماری دا بیمار ہوندے تے کوئی مونجھ دا بیمار ہوندے۔ آپ فرمایا، اڄ میں بیماری دا بیمار کائنی، اڄ میں مونجھ دا بیمار ہاں۔ آپ نے فرمایا، تیکوں مونجھ آئی ہے؟ انہاں آکھے، جی ہا۔ آپ نے فرمایا، ول تیݙا علاج کروں؟ اوں آکھے، بس علاج ایہو کجھ کرو چا، وچوں تاں منی ودا ہم، بس زبان نال اقرار کراوݨا ہوے۔ ایویں کرو، بے ایمان تھی تے تاں نہ مراں، محمد دا غلام تھی تے تاں مراں۔ کلمہ تاں پڑھاؤ چا، میرے لجپال کریم شاہ محمد سلیمان تونسوی۔ اللہ اکبر، جیں جناں کوں قرآن پڑھا چھوڑا۔ اساں پیو تاں ٻالاں کوں قرآن نہیں پڑھا سڳے۔ ساݙے کول تاں اوہ جن ہی چنڳے، جیں قرآن قبلہ عالم کولوں پڑھ گھدا۔ اور جناں خواجہ خواجگان شاہ سلیمان تونسوی کولوں پڑھ گھدا۔ آپ فرمیندن، جیلے اوندے تک پہنچم، بس اݙوں زبان کولوں اقرار کروایم، کلمہ شہادت زبان توں نکلا، روح قفس عنصری تے پرواز کر۔ ایݙوں روح قفس عنصری تے پرواز تھئی، عزرائیل روح قبض کر تے چلا ڳیا۔ آپ نے جیلے نبض تے ہتھ رکھا، حرکت کائنا ہئی۔ آپ نے بیٹے کوں سݙ تے فرمایا، فرمایا، افسوس، پیو تیݙا ہئی، مر ڳئے، یار ساݙا ہئی۔ کرݨا تاں تساں ہی اپݨا کجھ عمل ہے، مگر یار ساݙا ہئی، اساں ہی کوئی حق رکھدے ہیں۔ ایویں کرو، ساکوں ݙیو چا، اساں ہی ڳدھاں ویسوں، کفن ہی پویسوں، جنازہ ہی پڑھیسوں، قبر سوہݨی جہیں بݨا تے ایکوں دفنیسوں۔ اوں آکھیا، تساں مسلمان ݙاڈھے سیاݨے تھیندے وے، تساں جیلے ہک کوں گھن کے ونڄو، ول مݙی ہوندی گھن کے ویندے وے۔ جے ݙاݙا ݙینے تے ول ہٹی تے تہاکوں ݙیوݨی پوسی۔ جے ݙاݙا ݙینے تے ول الک ملک پراپرٹی we تے تہاکوں ݙیوݨی پوسی۔ نہ ݙاݙا ݙیسوں۔ اللہ اکبر، میں کجھ آہدا کھڑاں۔ نہ ݙاݙا ݙیسوں، نہ الک ملک ݙیوݨے پوسن۔ میرے خیال تے نہ دھی پرنیسوں تے نہ ہی دھی کوں پراپرٹی ݙیوݨی پوسی۔ ٻیٹی گھر اچ چٹا چونڈا کر ڳئی ہے، مگر حالی تک توں اوندے جذبات نہیں سمجھ سڳا۔ اے تاں سیدنا صدیق اکبر سائیں کولوں پچھو، آپ نے فرمایا، بیٹی جوان تھئی ہئی، سائیں دے نکاح اچ ݙتی ہم چا۔ آقا کریم دی پاک بارگاہ اچ میں عرض کیتا، یا رسول اللہ، ہک بچی دے، ہک عورت دے جذبات کتنے ہوندن؟ آقا دی ذات پاک فرمایا، ول ایویں کر، اگر جذبات پچھݨا چاہنے، اپݨی بیٹی کول پچھ کہ جیڑھی جوان تھئی ہئی، کجھ لمحے بعد تیں جیڑھا نکاح کر گھدا ہئی، ول جیڑھے لمحے گزرے ہن، اوں عورت کول پچھ کیویں گزرے ہن۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اڄ تاں نوجوان ساݙیاں بچیاں، ساݙیاں ماواں، ساݙیاں بھیݨاں اڄ تاں قلندر پیاں ویندیاں۔ میں تہاݙے کول پچھݨا چاہنا، سکے مامے دی دھی، سکے مامے دے پتر دے رلے بغیر نکاح دے حج عمرے واسطے نہیں ونڄ سڳدی۔ پتہ نہیں ڈرائیور کتھوں دا ہے، تے پتہ نہیں کنڈکٹر کتھوں دا ہے، تے پتہ نہیں زیارت آلیاں کتھوں دیاں ہن۔ ویندیاں قلندر پئین۔ تیݙے کول پچھݨا چاہنا، گھر توں ٹر تے قلندر تک ہک ڈرائیور میکوں ثابت کر تے ݙساوے چا، اساں جتھاں نماز the time تھیندا ہئی، سٹاپ تے رک تے نماز پڑھدے ہاسے، ول اڳاں ٹردے ہاسے۔ نماز پڑھے بغیر توں ونڄے قلندر، قلندر تیکوں ملسی؟ کیا قلندر تیرے دیدار واسطے ٻاہسی؟ تیرے منہ وچ مڑ مچا ودا ہووے، جسم تیݙا پاک نہ ہووے، رنڈیاں عورتاں دے نال ساݙیاں مزارات کوں ونڄ کے توں بدنام کرے۔ اگر قلندر کوں راضی کرݨا چاہنے، گھر وچ ٻہہ، پردے دا پابند تھی، جیڑھا کجھ پکا تے روح کوں ایصال چا کریسیں، سارے قلندر ویسن، قلندر تیݙے کول آسی۔ اڄ حالت کیا ہے ساݙی؟ اڄ طریقہ کیا ہے ساݙا؟ اڄ انداز کیا ہے؟ اللہ اکبر۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ، ماشاءاللہ، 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 ٹھیک ہے، سبحان اللہ، ماشاءاللہ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ آپ نے فرمایا، بچے دی داڑھی کائنی، اور میں تیکوں نہیں پڑھیندا۔ اوں آکھیا، حضور، میں تہاݙے مدرسے اچ پڑھساں۔ آپ نے فرمایا، میرے مدرسے دی شاخ فلانی جاہ دے اتے ہے، توں ونڄ اتھائیں مدرسہ پڑھ۔ اے بچہ ہفتے ڳیا، اتوار رہیا، سوار رہیا، منگل رہیا، بدھ رہیا، جمعرات رہیا، جمعے رہیا، ہفتے ول آ ڳیا۔ اللہ اکبر، کیا؟ ہفتے ول آ ڳیا۔ ہک دفعہ ول پچھو چا، ہفتے ول جیلے آیا نا، ول استاد صاحب ول منہ تے کپڑا ٻدھا، فرمایا، تیکوں نہیں آکھا پہلے قرآن پڑھا، ول آ ڳئے؟ میں کہ جتھوں مرضی آوے پچھو چا، میں سݨا ݙینا۔ جتھوں مرضی آوے پچھو چا، میں سݨا ݙینا۔ آپ فرمایا، پڑھ ہیں؟ میں کہ جی ہاں۔ آپ فرمایا، اتنا جلدی؟ اڳوں ٻال دا جذبہ سݨایا، آہدے، ݙیکھاں امام اعظم دا چہرہ، اڄ ہی نہ پڑھاں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، لبیک، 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 شان قرآن۔ اللہ اکبر۔ تاں پتہ چل ڳیا کہ جݙݨ کوئی نیکاں دے چہرے دے اتے نظر چا رکھدے، تاں میرے خیال دے اندر دا حافظہ ہی کھل ویندے۔ اللہ دی ذات پاک نے بھی مقدس کلام دے اندر ارشاد فرمایا، جݙݨ سینے دے کھولݨ دی واری آندی ہے، ول تاں موسیٰ سئیں بھی آہدے ٻیٹھے ہوندن، قال رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ، آئے ہائے، عقدہ۔ اے کہیں مولوی کول پچھا ہے، عقدہ، ہائے ہائے، عقدہ۔ ہاں، میں عقدہ پڑھے، تے تساں ادا کرے تاں پتہ لڳسی۔ 3 سال لڳدن لفظ ادا کرݨے نے۔ ہاں، اساں 2 گھنٹے، اساں 2 وڄے تک اتھاں للو پتو پڑھی، تساں کپڑے چھنڈے تے اڄ پیر چس نہ کیتی ہئی۔ دل تھیندے جیڑھا بندہ ایہو کجھ آہدا وڑے تے بندہ ٹرک بھرے تے مدرسے سٹ آوے۔ تہاکوں 6 مہینے گھر ہی نہ آوݨ ݙے۔ تہاکوں پتہ لڳے لفظ دی ادائیگی کیویں تھی۔ ساݙیاں 9 سال دی محنت ضائع کریندے وے۔ تخصص فی الفقہ کرݨا ہووے 2 سال لڳدن، تخصص فی الحدیث کرݨا ہووے ول 2 سال لڳدن، تخصص فی التفسیر کرݨا ہووے 2 سال لڳدن۔ 16 سال دے بعد فراغت دی پڳ ٻدھ تے جیلے بندہ منبر دے اتے آ تے کھڑا ہوندے، ول ونڄ تے پتہ لڳدے محمد دے دین دا علم کیویں ہوندا ہے۔ اساں 16 سال دے محنت شاقہ کر تے واپس آؤں، تساں ساݙیاں محنتاں ضائع کر ݙیو۔ کوشش کیتا کرو، اگر علم والے نال محبت نہیں وے کر سڳدے، علم والے نال نفرت ہی نہ کرائے۔ کیونکہ جیڑھا علم رکھدے نا، او میرے محمد دے دین دا وارث ہے۔ اور جیڑھا نبی دے دین دا وارث ہووے، ݙساؤ تاں سہی، اوندے نال نفرت کریسوں، کل قیامت والے نبی سینے نال لیسن؟ اللہ، آپ نے کیا فرمایا؟ آپ نے فرمایا، حسن، حضرت، اے امام محمد، انہاں آکھیا جی۔ آپ نے فرمایا، منہ دے اتے کپڑا پا تے رہویں۔ آپ فرمایا، کیوں؟ آپ فرمایا، اللہ سئیں ہک حافظہ ڈھیر سارا ݙتے، ٻیا اللہ سئیں حسن وی ڈھیر سارا ݙتے۔ اڳلا لفظ آپ نے فرمایا، متݨ کہیں بد نظرے دی نظر نہ لڳے۔ اے اماں کول کہیں ویلے پچھائیں، اماں، اساں کوجھے ہیں یا سوہݨے ہیں؟ اماں آہدی ہے، تیں ورگا جڳ اچ کوئی ڈھول ہوݨی کائنی، تیں ورگا جڳ اچ کوئی سوہݨا ہی کائنی۔ میرے گھر دے نال ہک گھر ہے، ول انہاں دا ہک ٻچہ ہے سوہݨا جیہاں۔ میں کہیں ویلے اوندے ونڄاں تے ول آکھ ݙیناں، ٻال تاں ٻئی طرح ہے۔ میکوں پئے آہدن، پیر ایویں نہ آکھا کر، ساݙا چن ہے۔ اے جݙݨ دا آئے بخت مکدا ہی نہیں۔ اللہ اکبر۔ کݙاں غور نہ کرائے، کݙاں ایں چیز دے اتے شد و مد نال تخصیص نہ کرائے کہ اساں پیو ماء کوں کوڑے ہیں۔ کیا پتہ پیو ماء دا اکھ دا تارا ہی توں ہوویں۔ اور ہکا ہکا کوشش کیتا کرو، اپݨے پیو ماء جیویں ساݙے نال پیار کریندے، تساں پیو ماء نال پیار ݙاڈھا کیتا کرو۔ اور جݙݨ تساں اپݨے یاراں دے نال کچھ اچ پا تے یاری تے دوستی کوں نبھیندے وے، کہیں ویلے ابے کوں موٹر سائیکل تے ٻلہا تے ذری ٹرا پھرا گھدا کرو، تے تاکہ محلے والے کوں پتہ لڳے ایندا ہی ابا ہے۔ میں تاں بلکہ ایں طریقے نال آہدا وداں، جنگل اچ تاں میں سارا کجھ آہداں، اڄ محلے اچ کھڑاں۔ میں تاں محلے اچ ایویں آکھ تاں نہیں سڳدا، مگر آکھݨ دی جسارت تاں کریندا پیاں۔ جیویں ہوٹلاں دے اتے ویندے وے نا، یاراں کوں گھن تے ہوٹلنگ شوٹلنگ کر آندے، ذری پیو ماء کوں گھن ڳیا ہوٹل تے، انہاں کوں پتہ لڳا ایندا ہی پیو ہے۔ ہیں؟ دوستی لاؤ، لو کرو، عشق کرو۔ کئی ویلے بارش شارش دا موسم ݙاڈھا ہوندا بݨا کھڑا، ابے ہوراں کوں چڑھایا موٹر سائیکل تے ہیڈ سیفن تے ٹھیوا۔ کیا تھی ڳیا؟ کوئی ݙر نہیں، ابے ہوراں کوں ہوا ݙاڈھا دی لڳ ویسی، ابا کھل پوسی، رب دی رحمت دے دروازے کھل پوسی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اور میری یہ قسمت ہے، اور میری یہ قسمت ہے، ابا جی ہوراں اکثر موٹر سائیکل تے ودے رہندے، مگر میکوں آہدن میرے رلے توں ڄل۔ میں ول کہیں ویلے پچھداں، ٻیاں دے رلے، بھڄیندن چس نہیں آندی، توں ہولے ہولے چلے۔ ول میں اونویں ہولے ہولے چلیناں، میں تے جتی دیر ودا رہساں، چلو چڑھائی تے ودا رہساں۔ ہیں؟ اللہ اکبر۔ کوشش کیتا کرو، کوشش کیتا کرو، کوشش کیتا کرو، جݙݨ وی پیار کرائے، پیو تے ماء نال کرائے۔ کیندے نال؟ پیو تے ماء نال کرائے۔ دنیا دا وݙا جیڑھا مخلص رشتہ ہیوے، او پیو تے ماء دا ہیوے۔ اور میرے نوجوان وی ٻیٹھے وے، ماشاءاللہ، تساں نوکریاں آلے وی ٻیٹھے وے، برسر روزگار وی ہیوے، اور تہاݙے وݙے وݙے عہدے ہوسن، اللہ کرے ݙو پھلاں آلے وے، چھی پھل تہاکوں لڳن۔ اللہ اکبر، جی ہاں، چھی پھل لڳن، ہک کرائے، جیڑھا کجھ مشین اچوں پیسے کڈھ تے وے، پیو ماء کوں ݙیوے۔ اللہ اکبر، تہاݙی مݙی نہیں کھاندے، اللہ دی قسم نہیں کھاندے۔ میں ہک دفعہ ول آکھاں چا، خدا دی قسم نہیں کھاندے، بلکہ ایں طریقے نال آکھاں چا، اے وݙی بینک ہن، وݙی بینک ہن، پورا سال تہاݙی دولت تے پہرا ݙیسن، کٹوتی کائنا لیسن۔ اللہ اکبر۔ اور ول کیا کریسن؟ اگر تساں کݙاں انہاں کولوں قرض حسنہ ہی چیسو، سود ہی کائنا لیسن۔ اچھا، الٹا ݙیسن کیا؟ دعا۔ اللہ اکبر۔ میں وݙا لالچی ہاں، اور میں سب دے سامݨے آہدا کھڑاں، وݙا لالچی ہاں۔ اے جیڑھا کجھ تساں میکوں پتر شتر ݙیندے وے، اے میں سارا کجھ پیو ماء دی جھولی اچ رکھداں۔ لالچی ݙاڈھا، سٹیندا تھوڑیاں ول چیندا زیادہ۔ اللہ اکبر۔ تے ول میرے نال لاݙ ایہو جیہاں کریندن، ول میکوں کݙاں الوایا کائنی نے، بھئی ݙیندا تھوڑے، چیندا زیادہ کیوں ہے؟ بس ایہو کجھ آہدن، شالا کرے نصیب تھیوے۔ اللہ اکبر۔ تاں اللہ دی قسم ہے، جے اگر بکھا نہ منگ تے احمد رضا نہیں مویا دا۔ تساں ہک دفعہ والدین نال پیار کر تے ݙیکھو، ݙکھائے تاں سہی، رزق دی مقدار بھاویں تھوڑی ہوسی، پر برکت زیادہ ہوسی۔ اللہ اکبر۔ آپ نے فرمایا، خیال کریں، آندی رات ہی آسی۔ جیلے آندی رات آیا تے آپ پہنچے، سرکار دی ذات پاک کھل پئے۔ آپ نے فرمایا، او رات والے چور کوں جو چھوڑا وی ݙس کیا ڳئے؟ ہائے، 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 ہائے۔ تیری توجہ ہٹ ڳئی ہے بس۔ اللہ اکبر۔ او جیڑھے رات والے چور کوں چھوڑا ہاوی، تیکوں ݙس کیا ڳئے؟ عرض کریندے، یا رسول اللہ، او تاں میکوں لفظ بکوا تے ڳئے۔ آقا دی ذات پاک نے فرمایا، ہاوی تاں جھوٹا پر ڳالھ سچی کر ڳئے۔ میں سرکار دی پاک بارگاہ اچ عرض کیتا، ترے ݙینہواراں مکالمہ ہی کیتم، گرفتار ہی کیتم، پکڑم ہی سہی، جھوٹا ہئی، ڳالھ سچی کر ڳئے، کون ہئی؟ آقا دی ذات پاک فرمایا، ترے ݙینہواراں ڳالھیں کیتی رکھے، نہیں پتہ ہے نا۔ ہائے ہائے، سائیں دی ذات پاک دی خدمت اچ حضرت ابو ہریرہ سائیں عرض کریندن، یا رسول اللہ، بھاویں مکالمہ کریندا کھڑا ہم، ڳالھیں کریندا کھڑا ہم، گفتگو کریندا کھڑا ہم، پر میکوں پتہ کائنا ہئی کون ہئی۔ آقا دی ذات پاک نے فرمایا، شیطان ہاوی، رب دی ذات پاک دے چھپے ہوئے خزانے دا راز ݙس تے ڳئی۔ پر اے ابو ہریرہ، جی یا رسول اللہ، آپ فرمایا، اگر اپݨے جان دی حفاظت کرݨا چاہنے، ہر فرض نماز توں بعد آیت الکرسی دی تلاوت توں چا کریں، 70,000 فرشتے تے محمد دے غلام دی حفاظت کرے۔ مصطفیٰ جان رحمت لا۔ بھائی لنگر دا دوستو انتظام ہے۔